صحیح کہو نا، کیا کریندے پئے وے؟ اے گھنو۔ ہاں، میکوں کجھ ٹینشن تھی ڳئی ہے۔ کینجھی ٹینشن؟ اڄ راشدی دے نال میݙی ڈیل سائن تھیوݨی ہے جو فائنلائز ہووݨا ٻہوں ضروری ہے۔ کیڑھی ڈیل؟ ظاہر ہے بزنس ڈیل ہے تے ایندے نال ساݙے کاروبار کوں ٻہوں فائدہ تھیسی تے ایندے نال ساݙی پوزیشن we بہتر تھی ویسی۔ تھی ویسی انشاءاللہ، پریشان نہ تھیوو تساں۔ دعا کر سب ٹھیک تھی ونڄے۔ انشاءاللہ۔ نہیں۔ نہیں؟ میں ونڄݨے۔ راشدی صاحب، ہک واری ولا سوچ گھنو۔ ایں طرح تے انہاں دا پورا کاروبار تباہ تھی ویسی۔ تاں تھی ونڄے۔ بھئی، انہاں کوں ساݙے کولوں اے ڳالھ چھپاوݨی نہ چاہیدی ہئی نا۔ بھئی، بچی دی زبردستی شادی کرݨا کتھوں دی عقل مندی ہے؟ تساں جذباتی تھیندے پئے وے، ہوش دے ناخن گھنو۔ میں جیڑھا فیصلہ کر گھنداں، اوندے تے قائم رہنا۔ توں کیا آہدیں؟ جیڑھا تہاݙا تے ڈیڈ the فیصلہ ہووے، میں تہاکوں ݙوہاں کوں سچائی ݙس ݙتی ہے۔ لیکن میݙا تے تہاکوں ایہو ہی مشورہ ہے کہ تساں گھریلو تے کاروباری معاملات کوں الڳ الڳ رکھو۔ توں اپݨا مشورہ اپݨے کول رکھ۔ ایں وقت میݙے اتے جنون سوار ہے۔ شہریار نے میݙے نال دھوکا کر تے اچھا نہیں کیتا۔ حالی انہیں میݙا صرف پیار ݙٹھے۔ ہݨ اوکوں علم تھیسی کہ میݙا غصہ کتنا خطرناک ہے۔ تیکوں پتہ ہے فیصل، میں اتنے ݙینہاں بعد اتنا پرسکون محسوس کریندا پیاں۔ اچھا، او کیوں؟ میکوں ایویں محسوس تھیندا پیا ہے کہ جیویں میرے کندھے توں بوجھ اتردا پیا ہے۔ لیکن کیوں؟ سب تیری وجہ توں ہے۔ شاید توں نال نہ ہوویں ہا تے میں اتنا نہیں کر سڳدم۔ ہݨ اے آکھ تے توں میکوں شرمندہ کرینے۔ میݙا فرض ہئی، کم ہے میݙا۔ والد دی وفات کوں حالے ݙینہہ کتنے تھئن کہ انکل کوں میݙی شادی دی فکر پئے ڳئی ہے۔ حالی نہ میں سٹیبل ہاں نہ بزنس۔ پتہ نہیں او کیڑھے خیالاں چ گم راہندن۔ یار، او بیٹی دے باپ ہن، ہیں واسطے ایویں سوچیندن۔ تے ول دوست دی موت نے انہاں کوں اندروں کھوکھلا کر ݙتے۔ تے او دوست جیندے نال او پورا ݙینہہ راہندے ہن۔ ہݨ آبویسلی جیویں تہاݙے کیتے انہاں کوں بھلاوݨا مشکل تھی ڳئے، ایویں ہی او وی اپسیٹ ہوسن۔ تیکوں چاہیدے کہ توں اپݨے باپ دی جگہ انہاں کوں رکھ تے سوچ۔ سارے مسائل بڑی آسانی نال حل تھی ویسن۔ فیصل، توں پہلے کیوں نہیں ملا میکوں؟ توں کیویں منٹاں دے وچ مسئلے حل کریندیں؟ اگر میݙا کوئی بھرا ہووے ہا، او تیری طرح میݙا سیویئر ہووے ہا۔ تاں ول توں میکوں اپݨا بھائی سمجھ گھن۔ ہاں، سمجھدا ہاں۔ علی کتھاں ہے؟ میکوں کیا پتہ کتھاں ہے؟ یار، تساں ݙوہیں تنگ کریندے پئے ہو، ݙسا علی کتھاں ہے؟ کیوں؟ توں اینجھا کیا کیتے کہ اساں تیکوں تنگ کریسوں؟ توں ڄاݨدی ہے میں اوندے بغیر نہیں رہ سڳدا۔ ݙسا ݙے علی کتھاں ہے؟ شان، کیا پتہ او بزی ہووے یا کتھائیں ایمرجنسی تھی ڳئی ہووے۔ اے وی تھی سڳدا ہے کہ اوندا فون چوری تھی ڳیا ہووے یا اوندے فون دی بیٹری نہ ہووے۔ یار، او ایویں نہیں کر سڳدا۔ تیکوں پتہ ہے، او ٻہوں چنڳا ہے۔ تیݙے ہر رویے کوں برداشت کریندا ہے۔ ہک ڳالھ پچھاں؟ پچھ۔ توں تے شویز الڳ الڳ تھی ڳئے ہو۔ توں کلی تے او اتنی لڑکیاں دے وچ۔ اوکوں پہچانݨ وچ میں غلطی کر ݙتی ہئی۔ او اوویں کائنی جیویں میں اوکوں سمجھدی ہم۔ تاں ول کیویں دا ہئی؟ تیکوں اوندی ڳالھیں ڄاݨݨ وچ اتنا انٹرسٹ کیوں تھیندا پیا ہے، ہاں؟ ٻہوں ایکٹیو تھی ڳئیں کیا؟ روشان، توں بالکل ٹھیک ہاویں۔ تیݙی ڳالھ نہ من کے میں غلطی کیتی ہے۔ میں تاں ہمیشہ ٹھیک ہی آہنداں۔ خیر، علی دا پتہ لڳے تاں ضرور ݙساویں۔ شکریہ بیٹا، ساݙی ٹی وی سی وی چل ڳئی ہے اور ساݙے پروجیکٹ دی ٻہوں ساری بکنگ وی تھی ڳئی۔ ڈیڈ، اے سارا کجھ اتنا آسان کائنا ہا تے ساریں زیادہ فیصل نے محنت کیتی ہے، دن رات ہک کر کے۔ اے تساں تریہاں دی ݙینہہ رات دی محنت ہے جیڑھا اساں اے سب کجھ کر گھدے۔ آف کورس، لیکن میں منیندی ہاں کہ ہیندے ساریں توں زیادہ محنت فیصل نے کیتی ہے۔ دن رات ہک کر کے ہوں اس کمپنی کوں چایا ہے۔ میں ایں لڑکے دی ٻہوں قدر کریناں۔ اے ٻہوں انمول ہے۔ زریاب نے او کجھ کر ݙکھائے جو میں نہیں کر سڳیا۔ کیا مطلب ڈیڈ؟ زریاب کوں انساناں کوں پرکھݨ دی پہچاݨ ہے۔ فیصل کوں میں نہیں سمجھ سڳیا، پر زریاب نے پرکھ گھدا۔ میکوں فخر ہے تیݙی پسند تے۔ تے میکوں فخر ہے تہاݙے اتے کہ تساں اوندے ٹیلنٹ کوں اپریشیٹ کریندے پئے وے۔ بس اور میکوں کیا چاہیدا ہے؟